جۇڭگو كۆچمە خەۋەرلىشىش شىنجاڭ شۆبىسى ئالاھىدە تەلەپ قىلغان. خوش، مامسا. تەسىرلىك بىلۋاغ، مۇزىكا، مۇڭدىشىش، تورغا چىقىش. ھەممىنى بىرلىكتە ئەۋجىگە چىقىرايلى. جۇڭگو كۆچمە ئالاقىسى ئۇچۇر مۇتەخەسسىسى. ئۇيغۇر تېبابىتى خەلقىمىزنىڭ ئۇزاق ئەسىرلىك تارىخىي تەرەققىياتى جەريانىدا كېسەللىكنىڭ ئالدىنى ئېلىش ۋە ئۇنى داۋالاش ئەمەلىيىتى جەريانىدا توپلىغان قىممەتلىك مول تەجرىبىلىرىنىڭ يەكۈنى. ئۇ بۈگۈنكى كۈندىمۇ خەلقىمىزنىڭ ساغلاملىق ۋە ئۆزىنى كۈتۈش ئىشلىرىدا ئۆزىنىڭ قىممەتلىك رولىنى جارى قىلدۇرۇپ كەلمەكتە. قەدىرلىك كۆرۈرمەن دوستلار، بۈگۈنكى پروگراممىمىزدا بىز ئۇيغۇر تېبابەت ئىلمىنىڭ سەمەرىلىك ئەمگەكلىرىدىن بىرى بولغان ئۇيغۇر تېبابىتى كلاسسىك ئەسەرلىرى ناملىق زور ھەجىملىك ئەسەرنىڭ ئەھمىيىتى ئۈستىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. بۈگۈنكى سۆھبىتىمىزگە ئىككى ئەزىز مېھمان قەتئەن تەشرىپ قىلدى. شىنجاڭ ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومى پەن تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرى، خوتەن ئۇدۇن ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسىنىڭ مەسئۇلى ئابدۇكېرىم تۇرسۇن توختى ئەپەندى. شىنجاڭ ئىسلام دىنى ئىنستىتۇتىدىن ئېزىز ئاتاۋۇللا سارتېكىن ئەپەندى. خۇش كەپسىلەر. قانداق تاماملاپ چىققان؟ مۇشۇ كۈندىن باشلاپ بۇ كىشى بىلەنكى ھەمكارلىقىمىز باشلاندى. مۇشۇ قىزغىنلىقتا ئاندىن مەن مۇشۇ ئىشقا ئىشتىراك قىلىپ قالدىم. ئابدۇكېرىم ئەپەندى ئەمدى مۇشۇ 12 توملۇق ئۇيغۇر تېبابىتى كلاسسىك ئەسەرلىرى دېگەن مۇشۇ يىرىك ئەسەرنىڭكى روياپقا چىقىشىدا ئېزىزجان بىلەن ئىككىڭلارنىڭكى تۆھپىسى كۆرۈنەرلىككەن. سىز تېبىپ ئائىلىدە چوڭ بوپتىكەنسىز ۋە مۇشۇ كەسىپتە ئىلىم تەھسىل قىلىپ، ھېلىھەممۇ مۇشۇنىڭ نېنىنى يەۋېتىپسىز ئەمدى. ئېزىز ئەپەندى بولسا تىل ئەدەبىيات كەسپىدە ئوقۇغان. مۇشۇنداق بىر خىل كەسپىي ئوخشىماسلىق بار ئەھۋال ئاستىدا، سىلەر قانداق بولۇپ پىكىر بىرلىكىگە كېلىپ، مۇشۇنداق زور ئەقلىي ئەمگەك تەلەپ قىلىدىغان بىر ئەسەرنى قانداق تاماملاپ چىقتىڭلار؟ بۇ ئىشنىڭ ئارقا كۆرۈنۈشى مۇنداق. مەن بەشىنچى ئەۋلاد تېۋىپ تۇرسۇن توختى ھاجىم ئائىلىسىدە تۇغۇلدۇم ھەم تېۋىپ ئائىلىسىدە ئۆسۈپ يېتىلدىم. دادام مۇشۇ ئاغرىقلارغا چارە قىلىش، كېسەل داۋالاش ۋە دورا تەييارلاش جەريانىدا يولۇققان ھەر قانداق بىر قىيىنچىلىقلارنى مۇشۇ قەدىمىي كلاسسىك ئەسەرلەردىن، ئىكسىر ئەزەم، تىببى ئەكبەر، مىزان تېۋىپقا ئوخشاش كىتابلارنى قىرائەتخانىسىدا كېچە-كېچىلەپ تەتقىق قىلىش ۋە ئۆزلەشتۈرۈش ئارقىلىق مۇشۇ كلىنىكىدا ۋە دورىگەرلىكتە يولۇققان قىيىن مەسىلىلەرنى ھەل قىلىۋاتقانلىقىنى داۋاملىق كۆرۈپ تۇرغان بولغاچقا، چوقۇم مۇشۇ ئۇيغۇر تېبابىتى قەدىمىي كلاسسىك ئەسەرلىرىنى ئۆگىنىش ۋە ئۇنى چوڭقۇر تەتقىق قىلىش كېرەككەن دەپ تونۇپ يېتىپ، مۇشۇنى ئۆگىنىشكە كىرىشتىم. 88-يىلغىچە بولغان ئارىلىقتا دادام تۇرسۇن توختى ھاجىمدىن مۇشۇ كلاسسىك ئەسەرلەرگە مۇناسىۋەتلىك ئەرەب تىلى، پارس تىلى، ئۇردۇ تىلى ۋە چاغاتاي ئۇيغۇر تىللىرىنى قېتىرقىنىپ ئۆگەندىم ۋە تەتقىق قىلدىم. مەن مۇشۇ كىتاب، ژۇرناللاردىن ئېزىز ئاتاۋۇللانىڭ ئۇيغۇر تېبابىتى تارىخىي تەتقىقاتىغا مۇناسىۋەتلىك ھەمدە مۇشۇ ئۇيغۇرلارنىڭ يېمەك-ئىچمەك ئادىتى ۋە ئۇنىڭ ئۇيغۇر تېبابىتى بىلەن بولغان مۇناسىۋىتى توغرىسىدىكى بەزى تەتقىقات ماقالىلىرى ۋە تارىخىي تەتقىقات ماقالىلىرىنى ئوقۇپ، بۇ كىشىگە كىتاب يۈزىدە بەك قىزىقىپ قالغانتىم. كىتاب، ژۇرناللارنى باھالاش يىغىنىدا ئېزىز بىلەن دىدار كۆرۈشتۇق. مۇشۇ كۈندىن باشلاپ بۇ كىشى بىلەنكى ھەمكارلىقىمىز باشلاندى. بۇ مۇئەللىمنىڭ مۇشۇ جەھەتتە ئىقتىدارى باركەن. ئۆزۈمنىڭ قولىدىمۇ بىر قاتار كلاسسىك ئەسەرلەر بار. مۇئەللىمنىڭ قولىدىكى كلاسسىك ئەسەرلەر بىلەن بىرلەشتۈرۈپ، بىر تەرجىمىگە ئورۇنلاشتۇرساق قانداق بولا دەپ مېنى ئىزدىگەنكەن. مەن بۇنى ناھايىتى خۇشاللىق بىلەن قوبۇل قىلىپ، دادام ساقلاپ كېلىۋاتقان بۈيۈك كلاسسىك ئەسەرلەرنى، ئۆزۈمنىڭ قولىدىكى كلاسسىك ئەسەرلەرنى ئېزىزغا تاپشۇردۇم. ئېزىز ئۆزىنىڭ قولىدىكى ھەم شىنجاڭنىڭ ھەر قايسى جايلىرىدىن ئۆزى جاپالىق ئىزدىنىپ يىغقان كلاسسىك ئەسەرلەرنى توپلاپ، ئۇنى تەرجىمە قىلىش تەييارلىق خىزمەتلىرىنى ئىشلەشكە كىرىشىپ كەتتى. بىزنىڭ بۇ بۈيۈك ئەسەرنى روياپقا چىقىرىش خىزمىتىمىز مۇشۇ يەردىن باشلاندى. مەن مۇشۇ ئىسلامىيەتتىن ئاۋۋالقى ئۇيغۇر تېبابەتچىلىك تارىخى دەپ بىر ماقالە يازغانتىم. ماقالىنى يېزىش جەريانىدا مۇشۇ چەت ئەل مەنبەلىرىدە ساقلىنىۋاتقان ۋە خەنزۇچە مەنبەلەردە ساقلانغان بەزى بىزنىڭكى ئۇيغۇر تېبابىتى ئەسەرلىرىنىڭكى بەزى پارچە رېتسېپلارنى، ئىسىملىكلىرىنى كۆردۈم. شۇ جەرياندا ماۋۇ تۈركىيەلىك سۇھەيل ئۇنۋەر دېگەن دوكتورنىڭكى ئۇيغۇرلاردا تېبابەت دېگەن كىتابىنى كۆردۈم. شۇ كىتابتا ئوتتۇرا ئاسىيادا تۈركىي مىللەتلەر تېبابىتىنى ئۇيغۇرلار قوغداپ قالدى. ئۇيغۇرلار قوغداپ قالغانلىقى سەۋەبلىك ئوتتۇرا ئاسىيادا تۈركىي مىللەتلەر تېبابىتى تەرەققىي قىلدى. دېمەك، ئۇيغۇر تېبابىتى ۋە مۇشۇ تۈركىي مىللەتلەر تېبابىتىنىڭكى ساقلىنىپ قېلىشىدا ئۇيغۇرلارنىڭكى تۆھپىسى ئالاھىدە دېگەن بىر بايان باركەن بۇ كىتابتا. مەن شۇ باياننى كۆرگەندىن كېيىن، مۇشۇ راستمۇ يالغانمۇ دەپ ئۇ كىتابنى قايتا-قايتا كۆردۈم. شۇ جەرياندا ئاندىن مۇشۇ تۇرپاندىن تېپىلغان قەدىمكى ئۇيغۇر يېزىقىدىكى تېببىي ۋەسىقىلەرنىڭكى پارچىلىرى باركەنتۇق. قارىسام، بۇ رېتسېپلار خۇددى ھازىرقى تېۋىپلەر يازغاندەك، بەزى كېسەللىكنىڭكى نام ئاتالمىسى، جەريانلىرىمۇ ھازىرقى تېۋىپلەر يازغاندەكلەمدە بۇ. بۇ دەرۋەقە سۇھەيل ئۇنۋەرنىڭ دېگىنى توغرا ئوخشىمامدۇ دەپ شۇ